ئامېرىكىلىق بىر مۇسۇلمان ئايال تىك توك ناملىق ئاممىۋى تاراتقۇ ھېسابىدا ئېلان قىلغان ۋە دەسلەپتە قاراشتا گىرىم قىلىشنى تونۇشتۇرۇۋاتقاندەك كۆرۈنگەن بىر ۋىدېئودا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقى تونۇشتۇرۇلدى. ئارقىدىن تىك توك بۇ قىزنىڭ ھېسابىنى چەكلىۋەتتى. فىرۇزە ئەزىز ئىسىملىك بۇ ئامېرىكىلىق مۇسۇلمان قىز ۋىدېئودا دەسلەپتە گۈزەللىك ۋە گىرىم ھەققىدە سۆز قىلدى. ئارقىدىنلا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئاسسىمىلياتسىيە ئېلىپ بېرىۋاتقانلىقىنى ئېيتتى. ئۇ ئۇيغۇرلارغا قىلىنىۋاتقىنى يېڭى بىر ھولوكوست، يەنى يەھۇدىي قىرغىنچىلىقى دەپ ئاتىدى. ۋەقەدىن كېيىن ئۇنىڭ ھېسابى تاقىلىپ قالدى. ئۇ بۇنى تىۋىتتېر ھېسابىدا بىلدۈردى. شۇنىڭ بىلەن بىرگە، تىك توكنىڭ خىتاي نۇسخىسى بولغان دويىندا ئۇنىڭ ۋىدېئوسىنىڭ چەكلەنگەنلىكى بىلدۈرۈلدى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنى ئاتالمىش تەربىيەلەش مەركەزلىرى نامىدىكى يىغىۋېلىش لاگېرلىرىغا قاماپ، قانداق زۇلۇم قىلىنىۋاتقانلىقىغا دائىر ھۆججەتلەر ئاشكارىلانغاندىن كېيىن، بۇنىڭغا قارشى ئىنكاسلار كۈچەيمەكتە. فرانكفورت گېزىتى كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقىغا قارىتا خىتايغا پەقەت چاقىرىق قىلىپ قويۇشنىڭ يېتەرلىك بولمايدىغانلىقىنى تەكىتلىدى. ماقالىدە يەنە مۇنداق دېيىلدى: خىتاي بۇ ئېغىر كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقىغا قارىتا تەنقىدلەرنى ئىچكى ئىشلارغا ئارىلىشىش دەپ رەت قىلىدۇ. يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ مەۋجۇتلۇقىنى ئىنكار قىلمىسىمۇ، لېكىن كەسپىي تەربىيەلەش مەركەزلىرى دەپ تەشۋىق قىلىۋاتىدۇ. بۇ ياۋروپا شىركەتلىرى ھازىرغىچە ئىشەنمەسلىكنى تاللاپ كەلگەن بىر يالغان. سىمېنس، ۋولكسۋاگېن قاتارلىق گېرمانىيە شىركەتلىرىنىڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا زاۋۇتلىرى بار. ئەگەر كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە ئوخشاش قىممەت قاراشلىرىمىزغا ئەھمىيەت بەرسەك، خىتايغا قارشى تۇرۇشىمىز لازىم. خوڭكوڭدا داۋاملىشىۋاتقان ئىچكى قالايمىقانچىلىق ھەققىدە ئامېرىكا يېڭى بىر بايانات ئېلان قىلدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو خوڭكوڭدا داۋاملىشىۋاتقان نامايىشلار ھەققىدە، خوڭكوڭدىكى قالايمىقانچىلىق ۋە زوراۋانلىق پەقەت ساقچىلارنىڭ تىرىشچانلىقى بىلەن ھەل بولمايدۇ. ھۆكۈمەت خەلقنىڭ ئەندىشىلىرىنى نەزەرگە ئېلىشى لازىم، دېدى. يەنە بىر تەرەپتىن، ئامېرىكا خوڭكوڭدىكى نامايىشلارنى قوللايدىغان قانۇن لايىھىسىگە خىتاي قاتتىق نارازىلىق بىلدۈردى. خىتاي ئامېرىكىنىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىسىنى تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە چاقىرىپ، ئىچكى ئىشلىرىغا ئارىلاشماسلىق ھەققىدە ئاگاھلاندۇردى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ سەيشەنبە كۈنى ئامېرىكا ۋە خىتاي يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى تېلېفوندا كۆرۈشكەندىن كېيىن، بىرىنچى باسقۇچلۇق سودا كېلىشىمى ئىمزالىنىشقا بەك ئاز قالغانلىقىنى بىلدۈردى. دونالد ترامپ فوكس خەۋەر قانىلىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، سودا كېلىشىمىنى ياخشى شەرتلەر بىلەن كاپالەت ئاستىدا تۇتۇۋاتقانلىقىنى تەكىتلەپ مۇنداق دېدى: كېلىشىمنى كۈتۈۋاتاتتىم، چۈنكى ياخشى بىر كېلىشىم بولىدۇ. باراۋەر بىر كېلىشىم تۈزەلمەيمىز. بىز تېخىمۇ ياخشى بىر ئورۇندا تۇرىدىغان كېلىشىم تۈزۈشىمىز لازىم، چۈنكى ئارقىدا قېلىشنى خالىمايمىز، دېدى. ئىران دېڭىز ئارمىيەسى قوماندانى گېنېرال ھۈسەيىن خانزادە رۇسىيە ۋە خىتاي دېڭىز ئارمىيەلىرى بىلەن ھىندى ئوكياننىڭ شىمالىدىكى ئوممان دېڭىزىدا بىر ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدىغانلىقىنى ئېيتتى. خانزادە دېڭىز ئارمىيەسى كۈنى مۇناسىۋىتى بىلەن ئۆتكۈزۈلىدىغان ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا رۇسىيە ۋە خىتاي بىلەن يېقىندا ئۆتكۈزۈلىدىغان ھەربىي مانېۋىرلارغا ئالاقىدار تەييارلىق ۋە پىلانلارنىڭ تاماملانغانلىقىنى بىلدۈردى. ئامېرىكىنىڭ ھاۋا رايونىدا ئىرانغا قارشى بىۋاسىتە تەھدىت شەكىللەندۈرگەنلىكىنى ۋە ئۆز نامىغا ھەرىكەت قىلغان تەرەپلەر ئارقىلىق خەۋپسىزلىك مەسىلىسى پەيدا قىلىشقا ئۇرۇنۇۋاتقانلىقىنى تەكىتلىگەن خانزادە، ئامېرىكىلىقلار خاتا ئىش قىلسا، ئىران ئارمىيەسى تېگىشلىك جاۋابىنى بېرىدۇ، دېدى.